وڌيڪ هوشيار آهن يا ڇوڪرا وڌيڪ هوشيار آهن؟ ڇوڪريون وڌيڪ هوشيار آهن. ڇوڪريون ان جي ڪري وڌيڪ هوشيار آهن ته گهر ۾ ويٺيون هونديون آهن ۽ معنيٰ ني پر اسٽڊي وغيره ڌيان هڪڙي ئي پاسي ها هڪڙي پاسي ڏي ۽ جيڪو بوائز هوندا آهن اهي ٻاهر ويندا آهن ۽ اڪثر اهي ڇوڪرين جي پاسي ۾ هوندا آهن رڳو ڇوڪرين جي باري ۾ گهڻو سوچيندا آهن ۽ معنيٰ سيل فون وغيره گهڻي يوز ڪندا آهن ۽ فيس بڪ ۽ واٽس ايپ ۽ ميسيج وغيره تي گهڻو معنيٰ فوڪس ۽ ڇوڪريون نٿيون يوز ڪن. ڇوڪريون يوز ڪن ٿيون پر اهي ڪنهن مقصد لاء ٿيون يوز ڪن ۽ ڪنهن سٺي طريقي سان يوز ڪن ڇوڪرا ائين ني ته معنيٰ ڇوڪرين کي بليڪ ميل ڪرڻ ۽ انهن کي معنيٰ پريشان ڪرڻ ان جي ڪري. ڇوڪريون وڌيڪ هوشيار آهن. اهو ڪيئن ڇا جي ڪري هوشيار آهن؟ ڇوڪريون گهڻي محنت ڪنديون آهن ڇوڪرا مشڪري مذاق هي هو انهن جو ڌيان هوندو آهي ڇوڪريون محنتيون محنتيون محنتي هونديون آهن اهي تمام محنت ڪنديون آهن. گرلس وڌيڪ انٽيليجنٽ هونديون آهن because ڏسو نه گرلس ان ڪري اها هر لحاظ سان محنت ڪندي آهي پنهنجي ماء جو خيال ڪندي آهي پيء جو هر ڪنهن جو خيال ڪندي آهي بوائز کي اها قدر نه هوندي آهي ته مطلب پنهنجي بابا جو پئسو اسان لٽايون انجواء ڪيون. ڇوڪرا وڏن جو پئسو لٽائين ٿا. بلڪل لٽائين. ۽ جيڪي ڇوڪريون آهن. اها ڏسو نه اصل ۾ ڇا آهي ڇوڪريون ڪڏهن گهر کان ٻاهر پنهنجي امي ابي کان پڇي نه نڪرن پڇي نڪرنديون آهن ٺيڪ آهي بوائز پڇي ناهن نڪرندا ڪاڏي ويا ڪجهه به ڪن الاهي مطلب جيڪي بوائز هوندا آهن نه بگڙيل هوندا آهن. ڇوڪريون وڌيڪ هوشيار هونديون آهن. ڇوڪرا رلو گهمن ٿا ۽ ڇوڪريون سڄو ڏينهن گهر ۾ ويهي پڙهنديون آهن ۽ پنهنجي مطلب کي فيوچر جي لاء سوچينديون آهن ڇوڪرا بس رڳو ٻاهر گهمندا آهن. منهنجي خيال ۾ ته ڇوڪريون وڌيڪ هوشيار آهن. ڇا ۾ هوشيار؟ جو انهن کي اها هوندي آهي ته اسان کي پڙهي لکي اڳي وڃڻو آهي ڇوڪرا ان سان گڏ رلندا گهمندا به آهن پڙهڻ ائين ڪو پڙهائي تي ڪانسنٽريٽ نه ٿيندو آهي ڇوڪرين کي صرف اها هوندي ته اسان کي پڙهڻو لکڻو آهي ۽ پنهنجي ماء پيء جو نالو روشن ڪرڻو آهي. ڇوڪريون وڌيڪ هوشيار آهن. ڇا ۾ آهن ڇوڪريون وڌيڪ؟ ان جي ڀيٽ ۾ جو ڇوڪرا موبائلون ٿا يوز ڪن سڄو ڏينهن ٻاهر گهمن ٿا ڦرن ٿا ان جي ڪري ڇوڪريون سڄو ڏينهن گهر ۾ پڙهن ٿيون. ڇوڪريون وڌيڪ هوشيار آهن. ڇا ۾ ڇا ۾؟ Because ڇوڪرين کي پنهنجي محنت جي هوندي آهي الاهي زياده محنت ڪنديون آهن ڇوڪرا هر ٽائيم موبائل يوز ڪندا آهن ۽. ڇوڪريون گهڻيون هوشيار آهن. ڇا ۾ هوشيار آهن ڇوڪريون؟ هر شيء ۾ هوشيار آهن. هر شيء هوشيار آهن هر شيء. ڇوڪرا ڪون. جي حساب سان هوشيار آهن. جي. ڇوڪرا محنت نٿا ڪن ڇا ايتري؟ اهي به ڪندا هوندا اسان کي ناهي خبر رلندا هوندا. جي گرلس ائين چئي نٿا سگهون هر ڪنهن جي پنهنجي محنت هوندي آهي پر گرلس جيڪي هوندا آهن نه ڇوڪرن جي وڌيڪ محنت ڪنديون آهن ڇو جو مان توهان کي پهريان به ٻڌايو اهي ڄاڻن ٿيون انهن کي خبر نه هوندي آهي ته معنيٰ اسان جي پڙهائي ڪٿي وڃي روڪي رڪجي سگهي ٿي معنيٰ ڪٿي اسان جا پيرنٽس اسان کي منع ڪري سگهن ٿا ته بس هاڻي نه پڙهو. ائين ته ڪوئي ڪجهه نٿو ٿئي سگهي because both are equal ۽ ائين ڪئي نٿو ٿئي ته ڪير وڌيڪ ڪير نه اهو هر ڪنهن جي مينٽيلٽي تي هر ڪنهن جي انٽيليجنس تي آهي جيڪو وڌيڪ هر ڪنهن جي انٽيليجنس هوندي آهي ڇوڪرا به هوشيار هوندا آهن ڇوڪريون به هوشيار هونديون آهن.